امیر محمد المدارس اسلامیہ اسلامی اسٹیٹ تراشی جناب شاہی ختم نبوت علامہ سے مرحب پشاور سے نعرہ تکبیر نعرہ تکبیر تاج ختم نبوت تاج ختم نبوت تاجدار ختم نبوت الحمد لله الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا والصلاة والسلام على رسوله الذي أرسله بالحق مبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر وقال قائدنا الأعظم رسول الله صلى الله عليه وسلم أنا أحمد وأنا محمد وأنا الماحي الذي يمحو الله بي الكفر وأنا الحاشر الذي يحشر الناس على قدمي وأنا العاقب والعاقب الذي ليس بعده نبي أو كما قال النبي صلى الله عليه وسلم ہر سمت مچلتی کرنوں نے اب سونے شب غم توڑ دیا ہر سمت مچلتی کرنوں نے اب سونے شب غم توڑ دیا اب جاگ اٹھے ہیں دیوانے دنیا کو جگا کر دم لیں گے یہ بات آیا ہے دنیا پر ہم پھول بھی ہیں تلوار بھی ہیں یہ بات آیا ہے دنیا پر ہم پھول بھی ہیں تلوار بھی ہیں یا بزم جہاں مہکائیں گے یا خون میں نہا کر دم لیں گے سوچا ہے کفیل اب کچھ بھی ہو ہر حال میں اپنا حق لیں گے سوچا ہے کفیل اب کچھ بھی ہو ہر حال میں اپنا حق لیں گے عزت سے جیے تو جی لیں گے یا جام شہادت پی لیں گے
ہر منزل غم سے، حیرت سے زمانہ انہیں تکتا ہی رہے گا، آتی رہے گی تیرے انفاس کی خوشبو، گلشن تیری یادوں کا مہکتا ہی رہے گا۔ اللہم صلی علی محمد النبی الامی وعلی آلہ وسلم تسلیما کثیرا کثیرا، الف الف مرت بعدد کل ذرہ، ما تحب و ترضى یا اللہ یا ذا الجلال والاکرام۔ حاضرین محترم، قابل صد احترام علماء کرام، خصوصاً برادر عزیز مولانا شجاع الملک صاحب، ہر خبر نمک کے شاہ انور شاہ کشمیری رحمت اللہ تعالی علیہ اغا خبر یادوم چاغی فرمائل آیات و روایاتنا عقیدہ ثابتہ، لیکن رنبنے چپیو عقیدہ دا امت اجماع کی گی، آغا اجماع دا امت مسلمہ پا عقیدہ دا ختم نبوت کی گی، اور ننداغی عملی نمونہ و مثال پا نظر رازی جماعت اشاعت التوحید والسنہ العالمیہ اور دیگر جماعتنا، بعضی دینی مذہبی بعضی دنیاوی، نن پدی سٹیج باندی یو شوی دی ددی سبق دپارا، ددی اظہار دپارا، ددی تعلیم و تربیت دپارا، چی مسلکی فروعی نظریاتی جماعتی اختلاف دا امت دا آڑ نواقی کی گی، پاغا اتفاق چاگا دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پا حرمت اور دا امام الانبیاء پا ناموس، دا ختم نبوت پا عقیدہ، ہر دور کی دا امت شعار پاتی شوئے دے، داسی شخصیات، داسی چہرے اولی دلی شوئے، شاید براہ راست رنبنے ملاقاتو، داددی عقیدی ختم نبوت برکتو، داددی تحفظ عقید ختم نبوت سٹیجو، چپدی زیبان دی مسلمان ہر اختلاف نظریاتی وی، مسلکی وی، جماعتی وی، بالائے تاقیق دی، اور طول یوکی گی، خواص خو خواص دی، علماء خو علماء دی، اتقیاء صلحاء خو اتقیاء دی، عوام مالد خطیب الاسلام بے بدل شاہ اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ اغم ملفوظ رایات شو وی او شاہ اللہ تو باتیں ہی کرتا رہ گیا، تھرکان کا بیٹا بازی لے گیا، عشق رسالت میں عشق محمدی میں جان اور جہان کو لٹا گیا، نن آغا جذبہ دا عوامو پلیدو رازی، بیابو ولی نویم، کچھ اہل ستم کچھ اہل حشم میخانہ گرانے آئے تھے، دہلیز کو چوم کے چلے گئے، سوچا کہ یہ پتھر بھاری ہے، زمانگ کور اختلاف، زمانگ باہمی اختلاف، دا عقید ختم نبوت پا معاملہ، دا تحفظ عقید ختم نبوت پا مسئلہ، دا بالے تاقر کی خودلی شوا، دا میسیج، دا پیغام، نند ذلہ مردان عالمی مجلس ختم نبوت
ذمہ دارانو دنیا لورکا چنن 30 سفر المظفر سن 1442 ہجری د مردان د ذلی پدی عظیم خور باندی دا عظیم اجتماع پدی کی دا مختلف مکاتب فکر خلق را غنڈول دا دیر قابل ستائش خبر دا زما زړه دعا کی ز سلام عقیدت پیش کوم دویمہ خبرہ آیا جذبات برائے جذبات کافی دی دا قادیانیت دا تعقب دا پارا دا محمد الرسول اللہ دا حرمت دا پارا صرف جذبات ہی کافی دی نابینا دین مخ کی دین اڑان دی دخپلی ذمہ دار احساس ضروری دے پہر میدان کی پہر شعبہ کی دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حرمت و ناموس پرچار دا سنت اور دا شریعت دا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پا پیروکارے کی بکو ہاں شیخ غلام النصیر چلاسی بابا ڈیر عجیبہ خبر رکھے اوی گورے سرد ترمیم ہوئے وی محمد آخر الانبیاء ہست پسے او مرسل دیگر کو جا ہست محمد الرسول اللہ آخری پیغمبر دے رستو بل پیغمبر چرت دے نہ حقیقی نہ مجازی نہ ذلی نہ بروزی نہ دا نوی شریعت خاون نہ دا زور شریعت پابند پسے او مرسل دیگر کو جا ہست ہاں کسوک پیدا کی گی لکچی دا انگریز دا میتیازو نا پیدا شویو غلام احمد کے عرف شمیر زابود برو لعنت کی لعنت را سزا بود عرف کی ورط مرزاوی غلام احمدو پددی لعنتوی ولی لعنتی دا سزا دا خو زما احساسات بل سوئی زویم جوڑی دا چلاسی بابا مقصد دا دے برو لعنت کی لعنت را سزا بود پا مرزا لعنت ویل لعنت لسزا ورکول اے دسی نمشتا کم زیدے کمنگ پا مرزا لعنت وایو یریگو لعنت با احتجاج کئی لعنت با گیلہ کئی بل سوک نو سواد دی ڈیران بل سوک نو سواد دی خبیصنا برو لعنت کی لعنت را سزا بود دل سپے ویل د سپی توہین دے دل خر ویل د خر توہین زمن دا عادت دے الحمدللہ اسی ہوائی خبر ندا د خلیفہ کتاب لکھی حقیقت الوحی پاگی کی دا خپل پیغمبر متنبی دجال کذاب صفت کئی ہاں پوئی گی نا چی دا صفت دے کا مزمت دے دیوی پا حقیقت الوحی کی غلام احمد دیر خسڑے ہو زمان پیغمبر دیر خسڑے ہو سیدھا سادہ سڑے ہو ایغ نیخ سڑے ہو صفا سترہ سڑے ہو اے دمر سادہ ہو چی پا لوٹا ہو پا گوڑا کی بے فرق نشو کولے گوڑاو پا لوٹا کی ساسو دا مردان خرونا فرق کولی شی کنشی کولی یو لاس کی گوڑاو نیسا بل لاس کی لوٹاو نیسا بیادی خر تروان دیشا گوڑی والا لاس نبا چک ہوئی لوٹی والا لاس بینکی پشاکی گی با اے یو پیغمبر دروجن کذاب دخر غمدی شعور نلری ننداغ پیروکارم شتا ننداغ تابیدارم شتا وے میں دعوت فکر دینے جا رہا ہوں جذبات سے ہٹ کر دعوت ایمان دینے جا رہا ہوں کس کو چھوڑ کے کس کے پیچھے جا رہے ہو
کس کو چھوڑ کے کس کے پیچھے جا رہے ہو؟ کم شفیع المذنبین امام الانبیاء محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وسلم مپری خودو اور دا کم ملعون علیہ ما یستحق پسی روانیے اگورا آغا پیغمبر نوی چی سوک کتابونا لکی آغا پیغمبر وی چی پچا کتابونا نازلی گی پیغمبر دے کتاب لکل کے نہیں پیغمبر باندی کتاب من جانب اللہ نازلی گی آغا پیغمبر نہ دے چی دا استازانو وحل مکتبونو مدرسو سکولونو کی خڑلی آغا پیغمبر دے چی نبی امی دے لیکن دا دنیا ٹول تعلیمی یافتہ دا محمد الرسول اللہ دا پیزار سرا دا لگی دلی دوڑی ایکم سورلے باندی چی سورلی کڑی دا آگی خپو سر لگی دلی دوڑو مساوی دا ٹول دا علم داویدار نشی کے آغا پیغمبر دے چی یو پیشنگوئی رشتیانہ دا خطلے آغا پیغمبر دے وقت بے اجازت رانخ کی چٹ براش وقت بے اجازت رانخ کی دا تفصیل لیکن تاسو خورا کوئے تاسو خو پزان نے پا جہان نے پا گٹا نے پا تاوان نے پا دی نیم چی تاوان دے پا کی اور توردانگم چاوی چی جانان دے پا کی تو خورا کیستا وقت اللہ قبول کی اللہ قبول کی دا چایو پیشنگوئی رشتیانہ دا خطلے اغا پسی روانی ہے دا چایو پیشنگوئی دروغ نہ دا خطلے اغا پریدے وے ستاسو عقل ستاسو انسانیت ستاسو فطرت ستاسو ضمیر ستاسو ایمان ستاسو فراست چرت لاڑو کس کو چھوڑ کے کس کے پیچھے جا رہے ہو دا کم پیغمبر نہ رشتہ ماتا ہوئے نہ سفر کی نہ حضر کی نہ انفرادی نہ اجتماعی نہ بزمکہ نہ پا عرش نہ پا دنیا نہ پا آخرت موتا ہی رئی ننتاغ پیغمبر پریدی او آغا ملعون پسیزی چی آغا نہایتی رزیل صفات و خاوندو نہایتی سپک او صافو ماوی دد مطابق ترنن پوری یو ڈشنرے کی یو لفظ ماتا میلاو نشے علماء کرام پدی باندی سیر یاب گفتگو کون کی دی زیو سو خبرو تستاسو توجہ پیدا کل غاڑا ما اولوی مولانا صاحب نندا مجمعتا سلام کئی اجماع دا عقید ختم نبوت نن پدی سٹیج دا عالمی مجلس تحفظ ختم نبوت تاخ کارکا منگیویو دا محمد الرسول اللہ امتیانیو زما جماعت زما تنظیم ماتا عزیز دے زما لیڈر زما قائد پما گران دے زما مرشد پما گران دے لیکن دا محمد الرسول اللہ خجدہ شان دے امام الانبیاء دا حرمت مسئلہ دا یو تاریخ یاد اول غوارم تحریک تحفظ ختم نبوت کلچی دا پاکستان پائین کی دا قادیانیت دا کفر دا مطالبی تحریک شروع آغا دور یاد کے علماء کرامو تاسو سر دا ادب او دا احترام پا انداز آغا دور یاد کے دا تحریک تحفظ ختم نبوت میزبانی
जमात इशाअत तौहीद व सुन्ना खड़ीवा दारुल उलूम तालीमुल कुरान राजा बाजार नाम याद होगा, शेखुल कुरान मौलाना गुलामुल्लाह खान नाम याद होगा, द मेज़बानु द तहरीक द तहफ़्फ़ुज़ ख़त्म नबूवत। आज इस स्टेज पर जमात इशाअत तौहीद व सुन्ना के एक जिम्मेदार की हैसियत से पेशकश कर रहा हूँ। मौलाना शुजाउल मुल्क साहब, मुफ्ती साहब, हजरत साहब, आज पेशकश कर रहा हूँ, अगर कहीं कहीं कादियानियत सर उठाने के लिए जसारत कर रही है तो जमात इशाअत तौहीद व सुन्ना कल भी कुर्बानी के मैदान में फ्रंट लाइन पे मिली थी, आज भी तहफ़्फ़ुज़ अक़ीदे ख़त्म नबूवत के लिए फ्रंट लाइन पे मिलेगी। आज भी तुम्हें मेहमान बनाने के लिए तहरीक तहफ़्फ़ुज़ ख़त्म नबूवत की हिफाजत के लिए जमात इशाअत तौहीद व सुन्ना दारुल कुरान पंचपीर हाजिर है। मेरे शेख का ये नजरिया है, मेरे शेख का ये सबक है। आज भी हम कादियानियत की ताक़ुब के लिए कोशा हैं। मेरे बरादर अजीज मुफ्ती फिदा मोहम्मद रब्बानी साहब ने आपके गोश से एक बात को गुजारा, आपकी समाअतों की नजर एक कलमे को किया था, वो ये थी कि हम भी तहफ़्फ़ुज़ ख़त्म नबूवत का काम कर रहे हैं। आपको अखबारात में इशाअत तौहीद व सुन्ना के लिए कोई मुनज़्ज़म ज़ैली तंजीम नहीं मिलेगी जो कि तहफ़्फ़ुज़ ख़त्म नबूवत के लिए बनाई गई हो, क्योंकि हम इस जमात को अपनी जमात समझते हैं, हम इस प्लेटफार्म को अपना प्लेटफार्म समझते हैं, हम इनके खुद्दाम बनेंगे, हम इनकी मेज़बानी करेंगे, ये हमारे मखदूम और मेहमान बनेंगे। हम तारीख के औराक को फिर से सजाना चाहते हैं, हम तारीख को फिर दोहराना चाहते हैं। शेखुल कुरान गुलामुल्लाह खान तहरीक तहफ़्फ़ुज़ ख़त्म नबूवत के मेज़बान थे। आज दारुल कुरान पंचपीर, दारुल उलूम तालीमुल कुरान राजा बाजार पिंडी, ये तुम्हारा मरकज है, ये तुम्हारे मेज़बान हैं। आप कदम बढ़ाओ। मैं ये नहीं कहना चाहता कि हम तुम्हारे साथ हैं, मैं ये कहूँगा आप कदम बढ़ाओ, अल्लाह तुम्हारे साथ है। हुक्काम बाला के लिए पैगाम, आज आपके इस इज्तिमा की वसातत से हुक्काम बाला को दावत दे रहा हूँ। मैंने मिर्ज़ाइयत को दावत ईमान दे दी, दावत फ़िक्र दे दी। मेरे जज्बात, मेरे एहसासात मुझे रोकते रहे, लेकिन मैंने अपने जज्बात और एहसासात का सहारा नहीं लिया। मैंने कुरानी आयात, मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की रिवायात से सीखा सबक दोहराया है। मैं ज़ुर्रियत कादियान को दावत ईमान देने के साथ साथ हुक्काम बाला को दावत फ़िक्र भी देता हूँ, दावत फ़िक्र भी देता हूँ। जनाब, ये इक़्तिदार की कुर्सी वफादार नहीं, कल इस कुर्सी पे बैठने वाले उनकी जगह मुल्क खुदादाद पाकिस्तान में नहीं। आप अगर वफा का साथ चाहते हो
تو محمد الرسولullah سے نسبت وفا پیدا کرو. ہمیں وطن عزیز کا امن عزیز ہے. یہ ہمارا ملک ہے, یہ ملک اسلام کا قلعہ ہے, یہ ملک مسلمانوں اور مجاہدین کی پناہ گاہ ہے. اس ملک میں ہمارے مدارس ہیں, اس ملک میں ہمارے مکاتب ہیں, اس ملک کی سرحدات کی حفاظت ہماری ذمہ داری ہے. اس ملک کے امن کی خواہش ہر باسی کے دل کی تمنا ہے, لیکن خدا را ملک عزیز کے لیے جان کے نذرانے نہ دیے پھر تم شکوہ کرنا. مال مانگ کے دیکھو, اگر نہ قربان کیا پھر تم شکوہ کرنا. تم مانگ کے دیکھو, جو کچھ مانگ سکتے ہو. جو جان مانگو تو جان حاضر, جو مال مانگو تو مال حاضر. مگر یہ ہم سے ہو نہیں سکے گا, مگر یہ ہم سے ہو نہیں سکے گا. محمد کا جاہو جلال دیں گے, مال دیں گے, جان دیں گے, جو مانگو گے. یہ اسلام کا بنیادی عقیدہ ہے. اوہو گورپدی سٹیج باندے ختم نبوت زندہ آباد دا نعرہ مزہ کئی بس. عقیدہ ختم نبوت, عقیدہ ختم نبوت, عقیدہ ختم نبوت, عقیدہ تحفظ ختم نبوت, اتفاق اور اتحاد امت, اتفاق اور اتحاد امت. بھئی سنو, جو مانگنا چاہتے ہو ہم دینے کے لیے تیار ہیں, لیکن یہ امید کبھی نہ رکھنا کہ محمد کے غلام محمد کی حرمت پر کمپرومائز کے لیے تیار ہو جائیں گے. تمہیں ایک غازی خالد نہیں ملے گا, تمہیں ایک ڈاکٹر ممتاز نہیں ملے گا, تمہیں ایک شخص نہیں ملے گا. ہم محمد الرسول اللہ کے غلام ہیں, ہم امام الانبیاء کے وفادار امتی ہیں. ہم نے ساری تفریق کو بالائے طاق پہ رکھ کے تمہیں یہ میسج دے دیا, وطن بھی عزیز ہے, اقتصادی ترقی بھی مطلوب ہے, ہمیں معاشی ترقی بھی مطلوب ہے, لیکن سب کچھ امام الانبیاء کی حرمت کے بعد ہی ہوگا, ناموس رسالت کے بل پر اجرا کے بعد ہی ہوگا, ان قوانین کے نفاذ کے بعد ہی ہوگا. لگام لگا دو, لگام لگا دو, ان لوگوں کو پٹے ڈال دو, ان کتوں کو جو میرے محمد کی طرف اٹھ کے بھونکے گا اس کی زبان کھینچ کے رکھ دیں گے, اسے جینے کا حق نہیں. میں نے سیکھا ہے عطا اللہ سے, شاہ عطا اللہ شاہ بخاری کہا کرتے تھے, سنو اے میرے اللہ, اے میرے اللہ, یا تو بھونکنے والی زبان نہ رہے یا تو سننے والے کان نہ رہے. زیادہ سے زیادہ قتل ہو جائیں گے ہم, زیادہ سے زیادہ قتل ہو جائیں گے ہم, پھر نبی کے دامن رحمت میں سو جائیں گے ہم. دا اللہ را دا تاوان ندا سوک سوک تیاریے, دا اللہ دا حبیب پہ حرمت, دا اللہ دا نبی پہ ناموس, زان جہان نہ تیرو مسلمانانو, دا عشق رسول پہ دولت آبادو مسلمانانو, رازید دی علماء سرا سنگ پہ سنگ ادری گو, اور دا قادیانیت مرزائیت ہر سازش ناکام کو, اور دا ثابت کو کہ اسلامی جمہوریہ پاکستان میں رہنے والا ہر باسی حرمت رسول کے قانون کا اجرا مانگتا ہے, قادیانیت کو لگام مانگتا ہے. اللہ مقدر کا